je vais enregistrer. Très bien. Voilà. Donc, est-ce que راكم même ça va? Est-ce que راهو يتبان؟ Très bien. Donc, رايحين نبداو على بركة الله. نبداو بلو premier cas clinique. OK, نشوفوا la description. Oui, très bien. Alors, bon, même أنا كندير في l'enregistrement, même ثاني قلت لكم اللي بعثوا لي في الإيميل لا غالب قلت لكم مانيش نقدر ندخل في الفيسبوك لا غالب يعني ان شاء الله حتى نشوف كيفاش نحل الامر. اذا نبداو على بركه الله. الكا كلينيك هزوا ورقه وقلم ونبداو متفاهمين. حندير لكم شاك كيما نقولوا حنايا نحاولوا انت نديروا له. الوغ نبداو. اول كا كلينيك تقول انوتي جو في الفوكس فقط باش كي تتبعوا معايا. اوكي. الكا كلينيك واش تقول؟ ان هوم متفاهمين. هزوا قلم. اوكي. ورقه ان هوم دو 45 ans في عمره 45 سنه. كي نقولوا 45 سنه un peu jeune non cardiaque. donc عنده un facteur de risque donc il est cardiaque sous syndrome. واش معناتها؟ c'est un antivitamine K مضاد للتخثر متفاهمين. et quand on dit مضاد للتخثر سما رايحين نشوفوا on va prendre en considération حوايج من بعد نشوفوهم متفاهمين. maçon c'est un maçon ok de profession. ياك هكذا. ok. ramener c'est un maçon de profession. Là c'est les traumas ramenés ok les urgences par les pompiers suite à une chute de 10 mètres. طاح من ارتفاع 10 أمتار. راهما سي ان ماسون سي ان كاردياك سو سانترون. واش معناتها؟ ديروا في بالكم باللي رايح يطيح كي يطيح رايح ينزف كي ينزف راهو تحت تاثير مضادات التخثر وبالتالي واش راح يصرى؟ راح يكون النزيف تاعو ماشي كيما تاع انسان عادي لانه الانسان العادي رايحين يدخلوا مضادات التخثر ويحبسوا له النزيف الوغ كو تري بيان. نكمل. بون كيل تبعوا معايا مليح. Quels sont les éléments pardon survenus il y a une heure de temps. Il y a une heure de temps. Ça va. ما نقدروا يعني بدينا شويه ça va. نقدروا je sais pas est-ce que كاينين اللي très bien. Donc voilà. Une heure de temps. يعني راهو مازال في لا فاز ايغو اللي نقدروا ننقذوا له حياته. Quels sont les éléments qui conditionnent؟ شنو تقولوا الحكيمه؟ تقولوا لي 10 متر ماهيش 10 متر. ديروا في بالكم باللي لي شامبر اللي يبنيو مثلا لي زانجينيور كي يدير لو بلان تسميم راهو يديروا 4 متر فهمتوني. في لا شامبر مثلا كون تحسبوها تلقاو 4 امتار. ديروا في بالكم 4 زيدوا لها 6 متر يعني اون اوتر شامبر يعني راهو باش نعطيكم التخيل فقط 10 امتار ماذا تساوي. quels sont les éléments تبعوا معايا مليح les éléments qui conditionnent le pronostic vital chez ce malade. قال لكم ما هي العناصر التي كما نقولوا حنايا تشترط او التي تؤثر على مدى خطورة هذه الإصابة أو على حياته متفاهمين. chez ce malade le pronostic vital معناتها كيف نقول التكهن اسكو يحيا ولا لا. اول حاجه شوفوا معايا مليح. اول حاجه l'intensité du traumatisme, le délai de prise en charge, les antécédents du malade, l'âge du malade, les moyens de ramassage et transport. تبعوا معايا مليح. قلت لكم ما هي العناصر التي تؤثر بشكل كبير يعني بين واحد طاح انسان سليم ومش طاح. شوفوا l'intensité du traumatisme c'est logique. واحد طاح من 10 مترات ماشي كيما واحد طاح من 30 متر ماشي كيما واحد طاح من 2 متر ماشي كيما فهمتوني. دونك سي لوجيك سي متفاهمين. حطوها قدامكم زيدوا شوفوا معايا لي كا كلينيك فيهم المنطق. le délai de prise en charge donc je vais vous admettre voilà le délai de prise en charge. est-ce que تدخلوا شوفوا هنا واش قال لكم il y a une heure de temps. ok il y a une heure de temps ça marche. ok l'intensité du trauma ça va. le délai de prise en charge est-ce que تدخلوا بسرعه لانه par exemple واحد نزف مثلا راكم شفتوا الا كان تبتوا معايا لي زيماتوم باغ اكزومبل اللي طاح على راسو ولا مثلا نزيف واحد نزف فقد كميه معتبره من الدم مده ساعه ماشي كيما واحد قعد 10 سوايع كي واحد قاعد 20 ساعه سي با لا ميم شوز. دونك سي سا. دونك جو في كوشي لو ديلي دو بريز ان شارج. دونك نشوفوا تو دو سويت نروحوا نشوفوا الكوريجيتيف. les antécédents du malade c'est très important. هما بعدا نكتبوا لكم على les antécédents. واحد انسان واحد سليم ماشي كيما واحد مريض سي ان كاردياك. الحكماء سي ان كاردياك سو سيندروم راهو يعني antécédent personnel pathologique متفاهمين. راهو
personnellement راهو cardiaque. OK, pathologique, il est cardiaque et راهو يشرب le syndrome. Très bien. نروحوا l'âge du malade. Pour moi, ديروا في بالكم بلي trauma, quand on dit trauma, شوفوا le cancer, je suis d'accord avec vous. Qui تقولوا لي الحكيم علاش في les cancers يعني je suis d'accord. Mais في les traumas non. Les traumas ما تفرقش ما بين الصغير الكبير المتوسط. OK, c'est-à-dire que mais يهمنيش هنا l'âge. Je vais pas cocher l'âge. Les moyens de ramassage et transport. Les moyens de ramassage et transport, pas vraiment parce que c'est une chute, ok. Les pompiers et c'est sur les pompiers, les pompiers qui font le ramassage donc convenablement. Donc pour moi je vais cocher. Je vais cocher, voilà, je vais cocher le A, ok, le B et le C. Ok, nous allons voir le corrigitype tout de suite. Ok, tout de suite. On a A et B et C. Je vais, voilà. Nous allons voir le corrigitype. Voilà. Est-ce que Hadaya, c'est le numéro 1. Donc c'est ABC. Ok, c'est ABC. Normalement, c'est ABC. Voilà. Voilà. C'est A et B et C. C'est logique. شفتوا كيفاش. Donc عطيتكم فقط كيف نقول الدافع باش من بعد كي تشوفوا كي نعودوا نقراو في لي كا كلينيك تفهموا واش رانا نحكيو. متفاهمين الانتونسيتي دو تروما سي لوجيك، لو ديلي دو بريز ان شارج فهمنا علاه، ينزل ساعه ماشي كيما 20 كيماج، الانتونسيتي دو تروما واحد طاح على 10 واحد طاح على 2 3 ايتترا. لي زونتيسيدون دو مالاد كاردياك سا ماشي كيف واحد مريض ماشي كيما واحد مش مريض، واحد يشرب في الدواء ماشي كيما واحد يشرب ما يشربش في الدواء، له تاثيرات. لي زونتيسيدون دو مالاد سي بون. لاج دو مالاد قلنا ما يهمش لو تروما لا يفرق بين احدين. متفاهمين لي مويان دو راماساج دو ترونسبور او هنايا قالوا لكم باغ لي بومبيي. دونك لي بومبيي يعني سون بروفيسيونيل كوميم. دوزيام دي شونس ليكزامان قال لك كي جبناه كي جابوه عندكم واش لقاو غوتروف ان مالاد ستابل ايموديناميكمون. الحمد لله قال لك ستابل ايموديناميكمون. واش معناتها ايموديناميكمون؟ لا تونسيون كي قاسوا له لا تونسيون سافا، كي قسنا له لا تونسيون سافا، لا تونسيون ارتيريال elle est normale. l'époux qui نقيسوا النبض ديالو نلقاوه نورمال. مي بال سي توجور بون. بال راهو طاحه يعني الخلعه ميم الخلعه لو سيستيم اللي كنشوفوا لو سيستيم نيرفو سيمباتيك يدير له لا بالور. متفاهمين لا دولور سي لوجيك سي لي بوين دامباكت نسميهم لي بوين دامباكت المناطق او نقاط الارتطام. متفاهمين بازي شوفوا معايا هنا بصح هنا زعما قال لكم دولور بازي ثوراسيك غوش سي سيغ طاح على جو سي با سي سيغمون طاح على صدرو ولا متفاهمين. هادو ما نسميوهم باش تعرفوهم لي بوين دامباكت. بازي ثوراسيك غوش واش ديما ديروا الاناتومي ديما هنايا بازي ثوراسيك غوش واش كاين البومون كاين لي كوت وكاين لا غات. تبعوا معايا مليح في لي تروما شوفوا يركزوا لكم ديما اللي يتقاسوا beaucoup plus c'est le foie et la rate. Quels sont les examens radiologiques et biologiques à demander en urgence? Quels sont les examens شوفوا معايا مليح radiologiques et biologiques à demander en urgence؟ معناتها les examens اللي نقدروا نديروهم في لي urgences يعني اللي ساهلين ماهمش انفازيف ما يحتاجوش يطول الانسان يطول فيهم بزاف. متفاهمين رايحين نشوفوا شكون هما اللي ساهلين. عندكم الجروب دونك فهمتوا الجروباج والريزوس بيان سور ديما مع بعضهم اسكو ا بوزيتيف ا نيجاتيف ايتترا بلس لو اف ان اس سي لوجيك. اوكي باش نشوفوا بوتيتر راهو بوكو بلس الاف ان اس على لي بلاكيت. متفاهمين اوكي عندنا تي بي سي لوجيك اوسي تي بي باش نشوفوا اسكو باسكو ما تنساوش راهو سو سيندروم. متفاهمين هو صح ان حنا نتبعوا لو سيندروم نتبعوه بالاي ان ار اوكي بصح لو تي بي كذلك باش نشوفوا اسكو الكبد راهو يصنع فيه مضادات التخثر. تي بي تاعو طالع هابط جينيرالمون نلقاوه هابط عند اللي عنده يشرب مضادات التخثر سي لوجيك. تي بي نورمال سي 100%. اوكي لا راديوغرافي دو thorax باسكو لو بوين دامباكت دولور بازي ثوراسيك غوش باش نشوفوا كاين كسر في لي كوت في الاضلع. اوكي راديوغرافي دو thorax اي سي جي واش دخل لو سي جي. ما انا بور موا يعني يكون انا ما نكونش عندي حتى معنى لو سي جي سي غير افوار افيك لو كا هاديا. لو سي جي ما قالكش صدرو يوجع ما قالكش جا باغ اكزومبل صدرو اون دولور ريتروسترنال. اوكي ils ont mentionné c'est que douleur basithoracique gauche. Finalement échographie abdominopelvienne علاش غير قلت لكم الطبيب لازم يكون ذكي. douleur basithoracique gauche واش قلنا نحكم انايا ديروا كيما الطبيب المعجزه واش تحكموا والله the good doctor
تحكموا واش عندكم البومون لي كوت عندي واش من تحت لي كوت واش كاين لاغات قلت لكم لاغات هي جايه في قلب بريسك راهي في تحت الضلوع اوكي كي تشوفوا الاناتومي ديالها وبالتالي دونك ليكوغرافي ابدومينو بيلفين باش نشوفوا بوتيتر كاين ان ايبونشمون انترا بيريتونيال علاش كاينه ديشيرور دو لاغات اوكي فوالا سي سورتو علاه باسكو لو بوين دامباكت الي au niveau, ok, ou bien basi thoracique gauche. Très bien. نشوفوا A, B, C, E. Le CG قلت لكم ما جاش بالدولور نروحوا نشوفوا الكوليجيتيب نينوستين. Alors, نينوستين c'est A, B, C, E. Voilà, شفتوا؟ C'est A, B, C, E, c'est-à-dire وشو هما اللي نديرهم له en urgence وساهلين. الجروباج لافانس تي بي سي لوجيك راديوغرافي دو thorax باش نشوفوا قلنا الدولور échographie abdominopelvienne نقطة 63 les explorations retrouvent les explorations qui درنا له l'hémoglobine la FNS ok 8 grammes par décilitre c'est un peu c'est راهو anémie ok هنا c'est علاش parce que راهو نزف fracture des dernières côtes gauche oui بس تعرفوهم بلا radiographie du thorax très bien épanchement intra-abdominal de moyenne abondance باه عرفتوا بليكوغرافي ou non شفتوا ركزوا او دي فوا السؤال اللي يجيب هذا السؤال هذاك تقدروا تجبدوا منه العناصر متفاهمين ليموغلوبين وين نلقاوه في لافاناس عندنا لي بونشمون ابدومينال دو موين ابوندونس نلقاوه بليكوغرافي ابدومينو بيلفيان اي فينالمون قلنا لا فراكتور نلقاوها براديوغرافي دو توراكس والتي بي دي فوا يتفق مع لافاناس دي فوا نديروا لي ان ار تي بي مع بعضهم هذه في لو ستاج لو شيروجيان اللي هو الجراح باردون قبل avec plage hypoïcogène polaire supérieur de la rate شوفوا معايا ملي حنا plage hypoïcogène polaire supérieur شوفوا polaire قطبي جاي من فوق supérieur de la rate شفتوا غير قلت لكم l'anatomie très très importante عندنا base thoracique gauche donc كاين des fractures les fractures يزيد la rate الدنيا مخلطه donc la rate بصح حنا واش قال لكم hypoïcogène شوفوا واش معناتها hypoïcogène ديما hypoïcogène تساوي حطوا قدامكم في ستيلو hypoïcogène تساوي الدم اوكي كاين ان épanchement hypoïcogène c'est du sang اوكي très bien وقال لكم بلي c'est sûr c'est un hématome ok donc c'est logique voilà supérieur de la rate le chirurgien a préféré un traitement conservateur يعني ما يقيسوش ما يفتحوش كاع يديك abstention pour ce malade. Quels sont les éléments nécessaires à ce traitement? ما هي العناصر الضرورية لهذا العلاج؟ أول حاجة l'abstention يعني ما هي الشروط باش يدير l'abstention باش يقرر لو شيروجيان أن يدير une abstention thérapeutique اللي هي أول حاجة باش ما يدخلوش لو بلوك لازم اول حاجه المالاد ستابل ايموديناميكمون سي لوجيك لازم يبقى ستابل ايموديناميكمون لا طونسيون تاعو الي ستابل البو ديالو ستابل ما عندوش لي فهمتوني يعني راهو ستابل ايموديناميكمون بي بريزونس دو ليزيون اسوسيي اكسترا ابدومينال بالعكس هذه لا بريزونس دو ليزيون اسوسيي اكسترا ابدومينال بور موا نو هذه كيف نقول تؤدي او تفرض على الطبيب الجراح انه يقوم لو تريتمون بصح l'opération je veux dire l'opération compléter les explorations par TDM abdominopelvienne ok يعني هنا c'est une indication c'est comment dirais-je obligatoire لازم يكمل les explorations par TDM abdominopelvienne ensuite accord du malade شفتوا هنايا واش داير لكم malade stable hémodynamiquement je suis d'accord. هذه qui est stable, c'est pas la peine يروح يدير له العملية. Présence de lésions associées extra-abdominales, non, du tout, non. كي يعود هذا لازم يدير لوبيراسيون كومبليتي لي زيكسبلوراسيون باتينيير ابدومينوبلفيان يسمى هنا باش الطبيب الجراح باش يعني كيما نقولوا حنايا كومون ديراج يكون الاز اوكي باش يتاكد اكورد دو مالاد سي غيان افوار متفاهمين ماشي كومون ديراج ماشي كيقول له برك الطبيب او باردون لو مالاد يقول له ما ديرليش انايا ما ديرليش يقول له خلاص اوكي هو صحيح انه لازم له موافقه ديروا في بالكم بلي الطبيب كذلك يتعامل مع حوايج قضائيه لكن ماشي المالاد هو اللي لاكور دو مالاد هو اللي يخليه اسكو يدير لابستونسيون ولا يدير لوبيراسيون اوكي دونك ما تكوشيوش اوكي نروحوا هنايا بلاطو تكنيك بور سيرفيونس كلينيك بيولوجيك راديولوجيك c'est-à-dire la disponibilité de ce tableau là واش معناتها la surveillance clinique عندك ساعه الطبيب يجي يطلع عليه سيرتو لانفيرميير ولا لانفيرميير ديما يروح يقيس له في لي كونستانت هيموديناميك ديالو بيولوجيك ديما نشوفوا لا فاناس تي بي etc. Et finalement, radiologique, c'est beaucoup plus l'écho, ok.
باسكو مش مليح ليه بزاف على بالكم الاشعه تري بيان. السؤال 64 باردون. دونك بور موا واش رايكم انا راح نكوشي لا اوكي لو سي سي لوجيك اوكي سي بور باش نطمن باش يطمن الجراح اي فينالمون بلاتو تكنيك اسي روحوا شوفوا 63 30 فوالا سي ا سي اي او تري بيان. شفتوا كيفاش اني قاعده نعلم فيكم طريقه التفكير المنطقي هادو لي كا كلينيك الفهامه اي مالوغوزمون en fait يعني ليكم نتوما pour le moment راهم يديروا لكم في لي كا كلينيك اوكي. 64 au cours de la surveillance donc surveillance surtout surveillance technique clinique etc. Au cours de la surveillance du malade a présenté une instabilité hémodynamique avec tension 7/4 متفاهمين 7 et 4 donc كاينه une instabilité hémodynamique هنا تدخل ولا ما تدخلش qui يكون stable. Je vais pas faire donc une opération mais l'instabilité hémodynamique تحتم عليا لازمني ندخلوا لو بلوك لي بوسي 120 شفتوا كيف لو سيستم سيمباتيك بدا يخدم متفاهمين. accentuation de la pâleur cutanéo-muqueuse خلي بالكم بالور علاش باسكو راح الدم خلي بالكم بلي لا فازوكونستريكسيون باش يروح الدم للاعضاء التي تحتاجه خاصه الكليتين والدماغ. et de la douleur abdominale بدالو الالم سمعنا كاينه une irritation péritonéale d'où la décision d'opérer le malade. D'exploration retrouve une bon voilà d'opérer le malade. L'exploration retrouve une plaie شافت جرح type 2 et je vais vous montrer هذاك comment dirais-je voilà la rate type 2. C'est quoi le type 2? C'est un hématome, je trouve que l'échographie, c'est hypoéchogène, ok? C'est-à-dire c'est un hématome sous-capsulaire entre 10% et 50% de la surface, ok? يغطي من 10 إلى 50%. شفتوا موجود قبيله في le pôle supérieur, non expansif, ماهوش بزاف, déchirure capsulaire, profondeur de 1 à 3 cm, pas plus. يعني ما وصلناش la profondeur أكثر من 3 cm, ok? Donc c'est le 2, c'est ça يعني واش معناتها حبيت نقول لكم c'est quoi le type 2 polaire supérieur de la rate, qui marche dans l'échographie abdomino-pelvienne. Toutes ces modalités thérapeutiques sont faisables, sauf une laquelle. قالك بلي هادو ما كامل نقدروا نديروهم غير وحده ما نقدروش نديروها. وشنو هي؟ اولا حاجه قالك نقدروا نديروا سوتور دو لا بلي وي كيعود ماهوش بروفوند بزاف بروفوند بزاف دونك نقدروا نديروا لا سوتور اي بصح سوتور تاع واحد جراح ماهر. الكتروكواغولاسيون وي اذا كانت تقنيه موجوده وعلاش لا. الكتروكواغولاسيون يعني كيف نقول كي شغل يكوتيز كيفاش نقولوا يكويوها فوالا سي سا الكتروكواغولاسيون. امبوليزاسيون معناتها نحكم انا لاختير اللي غادي لنا لا غات ونبوشي بور موا ما باليش انايا خشتو تاع بكري ملي تفرجوا ارطغرل والله كي شغل الكوي خشتو باغ اكزومبل كي كانوا يديسون بالسهام ولا بالسيوف واش يديروا البلاصه هذيك يكويوها سي بريسك لا ميم شوز الكتروكواغولاسيون اوكي. سبلينيكتومي بارسيال وي بوركوا با نقدر باسكو الانسان يقدر يعيش سون غات اوكي. et splénectomie totale. Pour moi, je vais utiliser embolisation. L'embolisation beaucoup plus. Donc, on va يديروها في le traitement تاع les cancers مثلا cancer du foie, cancer hépatique. يقدروا يديروها كذلك مثلا par exemple une femme accouchée دار لها بزاف النزيف حاد اوكي نديروا l'embolisation اوكي ولا لا ليغاتور tout simplement تاع les artères يقدروا يقفلوا embolisé voilà احنا نمبوليزيو الا في لي كاس سورتو تاع دي كونسير متفاهمين. دونك هاد دوك نروحوا نشوفوا الساعه الكورجيتيف 64 فوالا سي سي شفتوا 64 سي سي donc c'est quoi très bien. Alors c'est l'embolisation donc نقدروا نديروا لو سوتور دو لا بلي باسكو سي تيب 2 سافا ما قاسش بزاف اوكي ما دخلش في قلب فلاغات بزاف ماشي مقطعه بزاف تقدر هذاك ليماتوم يولي يجبروا اوكي. نقدر ندير الكتروكواغولاسيون انتر بارونتيز كي شغل الكوي. سبلينيكتومي بارسيال ولا سبلينيكتومي توتال باسكو الانسان يقدر يعيش سون لا غات ديالو. Vu les antécédents du malade اللي هو il est cardiaque sous syndrome on a décidé d'emblée une splénictomie totale. C'est pas la peine هنا باسكو علاش لانه كون نحيوها له نص ما فراتش قادر شوفوا هنايا سوتور دو لابلي قادر يزيد باسكو سو سيندروم يعني الجرح تاعو ما يبراش ليه. الكتروكواغولاسيون لا ميم شوز. سبلينيكتومي بارسيال راح نديروا له سبلينيكتومي توتال نهنيوه وخلاص متفاهمين. Quels sont les traitements post-opératoires à préconiser chez ce malade اوكي. قال لكم نحيناها له كاع يتيك
باش تفاديا لانه يشرب لو سنترون افي. ما تنساوش لو كاردياك لو سنترون تاعو راهو ديما باسكو سي غراف نخافوا حنايا القلب تاعو ما يخدمش مليح يقدر يدير خطرات على مستوى القلب واذا كان كما تعرفوها. Alors, quels sont les traitements post-opératoires? Les traitements post-opératoires. Alors, transfusion par du sang total. Je دخلها لي ما عندها حتى قال لك يعني بعد العمليه صافا نحيتو لاغات وشو هما اللي لازم نديرهم له. ديروا في بالكم ديما ما عندوش لاغات. اوكي. ترانسفوزيون بار دو سون توتال ما عندها حتى علاقه باسكو ديجا انتو تقولوا لي الحكيمه انا شفنا هنايا 8 نو سي ريان افوار تفهمين سي ريان افوار ما عندها حتى علاقه. لا ترانسفوزيون بار اونتي كواغولاسيون باسكو سي مسكين محتم ماشي قال لك مجبر اخاك انا بطل لازم له لو سنتروم دونك اونتي كواغولاسيون راح نكوشيو اونتي كواغولاسيون. لا فاكسيناسيون ترانسفوزيون بار بي اف سي هنا ماشي بي او سي غلطه. PFC, c'est le plasma frais congelé. Le plasma frais congelé, نديروها الحكامة نديروها العباد اللي عندهم comment dire des coagulopathies, c'est-à-dire les facteurs de coagulation تاعهم ناقصين. OK, وفي لو كا هنايا c'est quoi? C'est un antivitamine K وعلى بالكم بلي la vitamine K est très très importante pour des facteurs اللي هما 2 7 8 donc 2 7 9 10. OK, هذو هما اللي يخدم بهم la vitamine K. Donc la transfusion par plasma frais congelé, c'est pas E, c'est F, c'est اللي عندهم دي كواغولوباتي متفاهمين يعني اللي عندهم نقص في لي فاكتور دو كواغولاسيون سي با لو كا هو المخلوق ماشي عنده كواغولوباتي وانما قاعد يشرب في سنتروم سي ريان افا بالعكس. اوكي حنا كنا نديروا له نزيدوا نديروا له الخطر تاع تشكل الخطرات دي لا فاكسيناسيون اي لونتيبيوبروفيلاكسي. وي علاش باسكو على بالكم باللي هذه شوفوا هذه قاعده عامه اي واحد سبلينيكتوميزي جينيرالمون قبل لا يسبليني نحيو له لاغات ديالو بمده معينه يديروا له لا فاكسيناسيون انتي بنوموكوك متفاهمين يعطيو له انتي بنوموكوك يعطيو له ميم يعطيو له دي زانتيبيوتيك. علاش باسكو على بالكم باللي لاغات في بارتي دي زورغان ليمفويد بيريفيريك متفاهمين. اوكي دونك هو راهو كيشغل عقده لمفاويه كبيره يساهم في المناعه وبالتالي رايحين فجاه الجسم يتنحى له هذاك لو فيلتر représenté par la rate, donc les zones de vaccination et anti-bioprophylaxie. Alors, il nous reste 2 minutes. Est-ce que حابين نزيدو نديرو un autre cas clinique باش نزيد نفتح واحد اخر la dernière fois bien sûr. OK, est-ce que vous avez des questions? Avez-vous des questions الحكماء؟ OK. Avez-vous des questions؟ يعني نسمع activez le son. Est-ce que عندكم مقبل لا يتغلق باسكو سي 30 minutes فقط. اوكي اول حاجه اسكو تحققوا كلينيك واحده اخرى باسكو درت لكم تاع لو كونسير دو لا تيت دو بانكريا اسكو تحققوها وي او نو. اكتيفي لو سون الحكماء مادام راكم في قليل حاولوا تستفادوا. اسكو اوكي راني نسمع. Oui, s'il vous plaît, درنا تاع كونسير كونسير دو بانكريا. اوكي مالا صبروني لازم نزيد نفتحها باسكو قريب تغلق. اوكي بقات لنا 1 مينوت نزيد ندير لكم واحده دوك تو دو سويت نبعث لكم في لي زيميل لو نيميرو فقط. اوكي صافا فهمتوا بور لو بروميير كا كلينيك صافا؟ وي تري بيان فهمتوا. ما عندكمش سؤال مثلا ولا ما على باليش انايا سؤال هكا ما على باليش انا كيوريوزيتي علاش j'ai essayé de simplifier les choses de maximum mais حتى تكون عندكم سؤال اهضروا. هاي الحكماء راني نشوف فيكم ماذا بيا تستفادوا. اللي قلت لكم ديروا الفرصه مساكن الحكماء اللي زملائكم لا غالب ما قالوا لي ما عندهمش كاين ما عندهمش الانترنت كاينين اللي في لاسيتي ايتترا دونك حاولوا تستفادوا. سي بون خلاص اوكي دونك حين نزيد نشوفوا يعني دوك en fait je vais essayer de vous envoyer le code ou bien le numéro تاع هذا الميتينغ نديروها فيها كونسير de la tête du pancréas او البانكرياس. اوكي باذن الله تعالى وحضروك شما سؤال متفاهمين؟ داكور très bien. هيا صح